أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. يۇقىرىدا بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسان ۋە ئىنايىتى بىلەن مۇختەسەر فىقھى ساۋم، روزىنى چۈشىنىش قوللانمىسى دېگەن بۇ كىتابچىقىمىزنىڭ ئۆزىدىن، بىرىنچى پەسىل، بۇنىڭدىن روزىنى بۇزىدىغان نەرسە ۋە بۇزمايدىغان نەرسە. يەنى بىرىنچى پەسىلنىڭ تۆتىنچى بابنىڭكى بىرىنچى پەسلى. بۇ تۆتىنچى بابتا ئىككى پەسىل بولغان بولۇپ، بىرىنچى پەسىل روزىنى بۇزىدىغان ۋە بۇزمايدىغان نەرسە. ئىككىنچى پەسىل بولسا بۇ روزا ئۈچۈن مەكرۇھ ۋە مۇباھ بولىدىغان نەرسە دېگەن شۇنىڭ ئۈستىدە ئېيتتۇق. بۇنىڭدىن بۇ روزىنى بۇزىدىغان نەرسىلەر قاتارىدىن ساناپ، مۇشۇ رىددە دەرس قىلغانتى. نىيەتۇل ئىپتار، مۇشۇ كېلىپ توختاپ قاپتىكەنمىز، كەلگەن داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. مۇئەللىپ دەيدۇ، يەتتىنچى بۇ روزىنى بۇزۇپ قويغان نەرسە نېمە دېگەندە، مەسىلەن، نىيەتۇل ئىپتار، ئىپتار قىلىۋېتىش نىيىتى. بۇ، دېمەك، روزىدا نىيەت لازىم. نىيىتىدە بۇ ئادەم مەن روزا تۇتمايمەن دەپتۇ-دە. تۇتۇپ بولۇپ، تۇتمايمەن دەپتۇ. روزا يەپ، ئىچىپ، سورۇق يەپ بولۇپ، مەن روزامنى بۇزىمەن ياكى دېگەندەك، يەپ ئىچىمەن دېگەندەك ۋە باشقا ئىشلارنى كۆڭلىگە پۈكۈپ قويۇپتۇ. بۇنىڭ ئۆزىمۇ روزىنى بۇزۇپ قويىدۇ دەيدۇ. ما يفسد الصيام قاتارىدىن. من نوى الإفطار في نهار رمضان فقد أفطر وإن لم يتناول شيئا من المفطرات. وذهب إلى ذلك المالكية والحنابلة، وهو قول عند الشافعية، واختاره ابن حزم. بىر ئادەم رامازان ئېيىنىڭكى كۈندۈزدە ئىپتارنى نىيەت قىپتۇ. ئەگەر مەن بىر نەرسە تاپسام، يەيمەن، ئىچىمەن ۋە باشقا دەپتۇ. ئۇ ئادەم ئىپتار قىلىۋاتقان بولدى. گەرچە ئۇ ئادەم بۇ رامىزاننى بۇزۇپ قويىدىغان نەرسىلەردىن بىر نەرسىگە ئېرىشمىسىمۇ، ئۇنىڭغا يەيدىغان، ئىچىدىغان ۋە باشقا روزىغا خەلەل يېتىدىغان بىر نەرسىگىچۇ يېتەلمىگەن بولسىمۇ، ئاي، نىيىتىدە زادى مەن روزىدا مەن نېمە قىلىمەن، ئاغزىمنى ئېچىۋاتىمەن دەپتۇ، روزا تۇتمايمەن ياكى تۇتمىدىم دەپتۇ. بۇزۇلدى ئۇنىڭ روزىسى دەيدۇ. سورۇنلۇق يەپتۇ، ئەمما كۈندۈزدە يەپ ئىچىپ، ئۇ بۇ قىلمىسىمۇ، نىيىتىدە مەن روزا تۇتمايمەن دېسە، ئۇ خالاس، روزا بۇزۇلدى دەيدۇ. بۇ كۆز قاراشقا مالىكىيچىلار ۋە ھەنبەلىيچىلارنىڭ ئۆزىمۇ مۇشۇنىڭغا بارغان دەيدۇ. بۇ بولسا شاپىيدىن بولغان، شاپىيچىلارنىڭمۇ بىرەر، ئىمام شاپىيغا مەنسۇپ بىرەر مۇشۇنىڭغىچۇ شاپىيچىلارنىڭ بىرەرسىنىڭ سۆزى بار مۇشۇنداق كۆز قارىشى. بۇنى ئىبن ھەزم داۋۇد زاھىرى، بۇمۇ بۇنى تەرجىھ قىلدى ياكى ئىختىيار قىلدى دەيدۇ. بۇنىڭغا بولغان دەلىل نېمە دېسە، الدليل عن عمر بن الخطاب رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: إنما الأعمال بالنيات. ئۇمار ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇدىن، ئابدۇللادىن رىۋايەت قىلىندىكى، ئۇمار ئىبن خەتتابنىڭ ئۆزىدىن، ئۇمار ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندىكى، چوقۇم رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى نېمە دەپ؟ جەزمەن ئەمەللەر نىيەتلەر بىلەن. دېمەك، ھەر قانداق ئىش نىيەت بىلەن بولىدۇ. نىيەت بىلەن بەزى ئىبادەت ئادەتكە ئايلىنىپ، نىيەتسىز، نېمە، ئىبادەت ئادەتكە ئايلىنىپ قېلىپ قالىدۇ. نىيەتسىز ئىبادەت. مەسىلەن، بۇ ئادەم كېچىسى قوپتۇ ئەنە. كېچىسى قوپتۇ، نىيەت قىلماپتۇ. ياكى مۇتلەق كېچىسى سەھەرلىك بىر نەرسە يەپتۇ، ئىچىپتۇ. بۇ بىر ئىبادەت دەيلى، سوھۇر دېگەندىكىن. ئەمما نىيىتىدە يوق. نىيىتىدە مەن نېمە دەپتۇ ئادەم؟ روزا تۇتمايمەن دەپتۇ. خالاس، بۇ ئادەت بولغان بولىدۇ، نورمال يەپ ئىچكەن بولىدۇ بۇ. ۋە نىيەت بىلەن بەزى ئىشلىچۇ ئادەت، نىيەت بىلەن ئادەت ئىبادەتكە ئايلىنىپ قالىدۇ. مەسىلەن، بىر ئادەم نېمە دەيلى؟ بۇ يەردە بىر ئۆستەڭ باركەن، يا ئېرىق باركەن، بىر مولغا ئېتىپ سۇغا چۈشۈپتۇ. بۇ مەن ناماز ئوقۇيمەن، ھېلى پېشىن ۋاقتى كېلىدۇ. مەن ناماز ئوقۇيمەن دېگەن مەقسەتتە، تەرەت ئالىمەن دېگەن مەقسەتتە، يۇيۇنۇپ تەرەت ئالىمەن دېگەن مەقسەتتە ئۆزىنى ئۆستەڭگە ئېتىپتۇ. موللىغا ئېتىپتۇ. بۇ بىر ئادەتتى. لېكىن ئاش نىيىتى بىلەن ئاشۇ ئادەتنىڭ ئۆزى ئىبادەتكە ئايلىنىپ قالىدۇ. نىيەتسىز ئىبادەت ئادەتكە ئايلىنىپ قاپ قالىدۇ. نىيەت بىلەن ئادەت ئىبادەتكە ئۆرۈلۈپ كېتىدۇ. سۇبھاناللا. دېمەك، نىيەتنىڭ ئورنى مۇشۇ قەدەر چوڭ دېمەكچى. شۇڭلاشقا، نىيىتىدە روزا تۇتۇش بولمىغان بولسا، ئۇ ئادەم ھەرقانچە بىر نەرسە يەپ ئىچمىسىمۇ، خالاس، ئۇ نۆلگە تەڭ ئۇ دەيدۇ. روزا بولمايدۇ. ھەدىسنىڭ روھى بويىچە. وجه الدلالة أنه ما دام ناويا للصيام فهو صائم، وإذا نوى الإفطار أفطر، فالصوم عبارة عن نية، فإذا نوى قطعها انقطعت، كالصلاة إذا نوى قطعها فإنها تنقطع. چوقۇم ئۇ ئادەم مادامىكى روزىنى نىيەت قىلغۇچى بولغان بولسا، ئۇ ئادەم روزا تۇتقۇچى. نىيىتىدە روزا تۇتۇش بولغان بولسا، ئادەم روزا تۇتقۇچى، سائىم دېيىشكە بولىدۇ. ئىپتارنى نىيەت قىلىۋاتقان بولسا، ئۇ ئېغىزنى ئېچىۋاتقۇچى. ئۇ روزا دېگەن نەرسە قالمايدۇ ئۇنىڭدا. ساۋم دېگەن گەپ، بۇ نېمىدىن ئىبارەت؟ نىيەتتىن ئىبارەت. نىيەت لازىم. قاچانكى ئاش نىيەتنى ئۈزۈشنى نىيەت قىلغان بولسا، خالاس ئۈزۈلۈپ كېتىدۇ. ئاش روزىنىڭ نىيىتىنى ئۈزۈشنى نىيەت قىلغان بولسا، ئۇ نېمە؟ ئۇ نىيەت ئۈزۈلىدۇ ئۇنىڭدىن. ئۇ روزا بىلەن ئۇ نىيەتنىڭ ئالاقىسى كېسىلىدۇ. روزا بۇزۇلىدۇ. خۇددى نامازغا ئوخشاش. قاچان نىيەت قىلغان بولسا ئادەم ئۇ نامازنى كېسىشنى، ئۈزۈشنى مەقسەت قىلغان بولسا، چوقۇم ئۇ نامازمۇچۇ ئۈزۈلۈپ كېتىدۇ. ناماز ناماز بولمايدۇ. دەپ بۇنى روزىغىچۇ قىياس قىلدى. بۇ روزىنى نامازغا قىياس قىلىندى. نامازغا ئوخشاش دەيدۇ. ولأن الأصل اعتبار النية في جميع أجزاء العبادة حقيقة وحكما. ولكن لما شق اعتبار النية حقيقة وحكما اعتبر بقاء حكمها وهو ألا ينوي قطعها، فإذا نواها زالت النية حقيقة وحكما، لأن نية الإفطار ضد نية الصوم. چۈنكى ئەسلى نىيەتنى ئېتىبار قىلىش، بۇ ئىبادەتنىڭ پارچىلىرىنىڭ ھەممىسىچۇ نىيەتنىڭ بولغانلىقى، نىيەتنىڭ بولۇشى، بۇ ئەسلى. ھەقىقەتەن ۋە ھۆكمەن شۇنداق. لېكىن، بۇ نىيەتنى ھەقىقەتەن ۋە ھۆكمەن ئېتىبار قىلىش بىر ئاز، نىيەتنى بۇ كونترول قىلىش، ئېتىبار قىلىش تەس. مۇشەققەت بولۇۋدى. مۇشەققەت بولغاندىن كېيىن، بۇنىڭ ھۆكمىنىڭكى، ئۇ ھۆكمىنىڭ قېلىپ قېلىش قالماسلىق، بۇنى كۆزدە تۇتۇلدى. بۇنى ئېتىبار قىلىندى. ئۇ بولسا نېمە دېگەندە، ئۇ نىيەتنى، ئۇنىڭ ھۆكمى نېمە بولسا، شۇنىڭكى نىيەت قىلمىغاي، ئۇ نىيەتنىچۇ، نېمە قىلماسلىقنى، كېسىپ ئۈزۈپ قويماسلىقنى نىيەت قىلىش، ئۇنىڭ ھۆكمى. نىيەتنىڭ ئۆزىنى ئېتىبار قىلىش بىراز مۇشەققەت. ئۇ مۇشەققەت بولغاندىن كېيىن، ھۆكمىنىڭ قېلىپ قېلىشىنى، مۇشۇنى ئېتىبار قىلىندى. مۇشۇ نەزەردە تۇتۇلدى. ئۇ ھۆكمىنىڭ قېلىپ قېلىشى نېمە دېسە، ئۇ نىيەتنى كېسىپ قويۇشنى نىيەت قىلماسلىق. ئەگەر ئۇ ئادەم ئۇ نېمىنى، ئۇ ھۆكۈمنى نىيەت قىلسا، ئۇ نىيەت ھەقىقەتەن ۋە ھۆكمەن زايە بولۇپ كېتىدۇ. چۈنكى ئىپتارنىڭ نىيىتى دېگەن گەپ روزىنىڭ نىيىتىدىن باشقا. دەيدۇ. ئەمدى سەككىزىنچى بۇ روزىنى بۇزۇپ قويىدىغان نەرسە، ئامىلنىڭ بىرسى ھىجامە. ھىجامە، ھېلىقى ئارتۇق تومۇردىكى بۇ قاننى ئېلىۋېتىش، بۇنى مەرۇپ گەپ. حكم الحجامة للصائم. روزىلىق ئادەمگە ھىجامەتنىڭكى ھۆكمى. بۇنىڭ ھۆكمى نېمە دېگەندە، من احتجم وهو صائم فقد اختلف فيه أهل العلم على أقوال منها. القول الأول أن صومه لا يفسد وهو مذهب الجمهور من الحنفية والمالكية والشافعية. بىر ئادەم روزا تۇتقان تۇرغان تۇرۇقلۇق ئۇ ئادەم قان ئالدۇرۇپتۇ. ھىجامەت قىپتۇ. بۇ ھەقتە ئەھلى ئىلىملار بىر قانچە خىل كۆز قاراش تۇرۇپ قالدى. بۇنىڭ قاتارىدىن بىرىنچىسى نېمە دېگەندە، بىرىنچىسى ئۇ ئادەمنىڭ روزىسى بۇزۇلمايدۇ دېگەن كۆز قاراش. بۇ ھەنەپىي، مالىكىي، شاپىئىيدىن بولغان جۇمھۇرلارنىڭ كۆز قارىشى بۇ. بۇنىڭغا بولغان دەلىل ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمادىن، ئابدۇللادىن رىۋايەت قىلىنغان ھەدىستە، عن النبي صلى الله عليه وسلم أنه احتجم وهو صائم. رەسۇلۇللا ئەلەيھىسسالام ھىجام قىلدى. يەنى قان ئالدى. رەسۇلۇللانىڭ ھالىتى شۇ ۋاقىتتا روزا تۇتقان، روزا تۇتقان تۇرۇپ قان ئالدى دەيدۇ. بۇنىڭ ئۆزى بۇزۇلمايدىكەن دېگەن بۇ سۈننە فىئلىيە، مۇشۇنى ئۇقتۇق دەيدۇ. ئىككىنچى قول، القول الثاني أنها تفسد صومه وهو من مفردات مذهب الحنابلة. وبه قال ابن تيمية وابن باز وابن عثيمين. ئىككىنچى سۆز، چوقۇم بۇ ھىجامەت بولسا، ئۇ روزا تۇتقان ئادەمنىڭ روزىسىنى بۇزۇپ قويدى دەيدۇ. بۇ ئەمدى پەقەت بۇ ھەنبەلىيچىلەرنىڭ مەزھەپلىرىنىڭكى، بۇ مۇشۇ يالغۇز قېلىپ قالغان، باشقىلار بۇنىڭغا دېمىگەن ئوخشايدۇ، باشقا مەزھەپ پېشۋالىرى. بۇنىڭ سۆزلىرىنىڭ قاتارىدىن، بۇنىڭ كۆز قاراشلىرىنىڭ قاتارىدىن دەيدۇ. ئىبن تەيمىيە ۋە ئىبن باز ۋە ئىبن ئۇسەيمىن مۇشۇنداق، مۇشۇ كۆز قاراشتا، بۇ بۇزۇپ قويىدۇ دېگەن قاراشتا دەيدۇ. بۇنىڭغا بولغان دەلىل نېمە دېسە، عن شداد بن أوس رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: أفطر الحاجم والمحجوم. روزىنى بۇزۇپ قويغان بولدى، ھاجىم ۋە مەھجۇم. مەيلى ئۇ ھېلىقى ھىجام قىلغان ئادەممۇ ۋە ھىجام قىلدۇرۇلغان ئادەممۇ، قان ئالغۇچى ۋە قان بەرگۈچى، قان ئالدۇرغۇچى. ھەر ئىككىلىسىنىڭ روزىسى بۇزۇلىدۇ دېگەن دەيدۇ. حكم الفض للصائم. ئەمدى قان ئېلىشنىڭ ھۆكمى. فض للصائم. بۇ، حكم الفصد ما؟ حكم الفصد للصائم. بۇ قان ئېلىشنىڭ ھۆكمى. روزا تۇتقان ئادەمگە. روزا تۇتقان ياكى قان بېرىشنىڭ ھۆكمى. اختلف أهل العلم في الفصد هل يفسد الصوم أم لا على قولين. ئەھلى ئىلىملار بۇ پاسد بارىسىدا، بۇ قان ئېلىش بارىسىچۇ ئىختىلاپ قىلىشىپ قالدى دەيدۇ. پاسد دېگەنلىكنىڭ ئۆزى يەنە بىر تومۇرنى كېسىشكەندە بىر قاننى ئاقتۇرۇپ، بىزدىمۇ بار مانا، مەسىلەن، ۋاي، قېنى قۇيۇلۇپ قالغان بولسا، ئىلغىپ قالغان بولسا، ئىلغا دەيدىغان بىر گەپ بار. مانا، ئەتىز ۋاقتى جىق ئادەم شۇنداق بولۇپ قېلىپ قالىدۇ. بەدىنى ئىسسىقلىق بەك چىرماپ كېتىپ، گۆش، ماي، مايلىق، ياغ، ئۇ بۇ نەرسىنى قىشنىڭ كۈنلىرى جىق يەپ كەتسە، قان بىراز قېتىۋالىدىغان. بۇنى ئىلغىپ قالدى دەيدۇ. ئۇنداق كېسەلگە مۇپتىلا بولغانلارنىڭ دۈمبىلىرىنى ئايا مىيالدا جىڭىدا ئېلىپ، بىر ئازراق بىر قاننى چىقىرىپ، پىياز، ئول بۇنى سۈركەپ، مۇنداق قىلىپ بىر داچەن دەپ بىر بار، ياماق دەپ قويامدۇ. ئۇنى بىر قاتار ئاينىدا مانا بىر سۈرتۈپ، قىلسا بىزنىڭ مىللىي بىر ئالاھىدە بىر داۋالاش ئۇسۇلى ئىكەن، قان قېتىۋالغان، قان قېتىشلارغا نىسبەتەن. ئۇنىڭ ئۆزىنى فاسد دەپ قويىدىكەن. بۇ ھەقتە ئەھلى ئىلىم ئىختىلاپ قىلىشقان بولۇپ، بۇ، روزىنى بۇزۇپ قويامدۇ، بۇزۇپ قويمامدۇ دېگەندە ئىككى خىل كۆز قاراشتا. بىرىنچى، بۇ روزىنى بۇزمايدۇ دەيدۇ. بۇ جۇمھۇرلارنىڭ كۆز قارىشى. ھەنەپىي، مالىكىي، شاپىئىيدىن بولغان. چۈنكى فاسد دېگەن گەپ، بۇ ھىجامەت مەنىسى. ھىجامەت بۇزۇپ قويمىغاندىن كېيىن، ھىجامەتمۇ قاننى، بەدەندىكى سېسىق قاننى ئېلىپ شوراپ، مۇنداق تارتىپ چىقىرىۋېتىش. بۇ فاسدمۇ شۇنداق دەيدۇ. ھىجامەتكە ئوخشاش، ھىجامەت مەنىسىدە دەيدۇ. قاچانكى ھىجامەت بۇ روزىنى بۇزۇپ قالمايدىغان بولسا، بۇ فاسدچۇ من باب أولى. فإذا كانت الحجامة لا تفطر فمن باب أولى الفصد. ئەلۋەتتە فاسد ئۇمۇ بۇزۇپ قويمايدۇ دەيدۇ. چۈنكى بۇ ھىجامەت يەنى جىق قاننى چىقىرىدۇ. بۇ فاسد ناھايىتى بىر نەچچە تام، بىر نەچچە تېمىم قانلارنى نېمە قىلغان بولىدۇ-دە، چىقارغان بولىدۇ. بۇ ئەلۋەتتە بۇ سىڭدۈرمەيدۇ، بۇ فاسد دەيدۇ. قان بېرىش. قاننى چىقىرىۋېتىش، ئارتۇق قاننى. القول الثاني يفسد الصوم. بۇ ئەۋۋەل كۆز قاراشتا روزىنى بۇزمايدۇ دېگەن بولسا، بۇ قان ئېلىشنىڭكى، قاننى چىقىرىۋېتىش. ئىككىنچى كۆز قاراشتا روزىنى بۇزۇپ قويىدۇ دەپتۇ. وهو أحد الوجهين في مذهب الحنابلة واختيار ابن تيمية وابن عثيمين وبه أفتت اللجنة الدائمة. ئىككىنچى خىل كۆز قاراش بۇ روزىنى بۇزۇپ قويىدۇ دەيدۇ، بۇ خىل قاننى چىقىرىۋېتىش. بۇ ئىككى ۋەجھىنىڭ بىرسى، ھەنبەلىي مەزھەپلىرىدىكى ئىككى ۋەجھىنىڭ بىرسى. بۇنى ئىبن تەيمىيە، ئىبن ئۇسەيمىن ھەم ئىختىيار قىلمىش شۇ. ۋە بۇنىڭغىچۇ رەسمىي پەتىۋا كومىتېتلىرى مۇشۇنىڭغا پەتىۋا بەردى دەيدۇ. وبه أفتت اللجنة الدائمة. بۇنىڭغا بولغان دەلىل، القياس على الحجامة. بۇنى، بۇ پاسنى ھىجامغا قىياس قىلسىڭىز بولىدۇ. ئاشۇنىڭ ھۆكمىنى، ھىجامنىڭ ھۆكمىنى پاستىغا بەرسەك بولىدۇ دەيدۇ. ھىجامى بۇزمىغان يەردە بۇنى دەپ بۇزۇپ قويدى. بۇمۇ، بۇ پاستنىڭ ئۆزىمۇ روزىنى بۇزمايدۇ دەيدۇ. حكم أخذ الدم للتحليل. ئەمدى قان ئېلىشنىڭ ھۆكمى، بىر ئادەمنىڭ قېنىنى تەكشۈرۈش ئۈچۈن بۇ قان ئېلىشنىڭ ھۆكمى قانداق دېگەندە، يجوز للصائم أخذ الدم للتحليل. بۇ روزىلىق ئادەمگىچۇ، ئۇ روزىلىق ئادەمنىڭ قېنىنى ئېلىش، ئۇنى تەكشۈرۈپ بېقىش ئۈچۈن، بۇنىڭ قانداق قېنىدا، قانداق شېكەر بارمۇ ۋە باشقا بىر ماددىلار قاندىكى بىر يەر ئارتۇق بولۇپ كەتتىمۇ يا كېمىيىپ قالدىمۇ دېگەندەك بىر تەھلىل قىلىپ تەكشۈرۈش ئۈچۈن، ئۇ روزىلىق ئادەمنىڭ قېنىنى مەلۇم مىقداردا تەكشۈرۈشكە لايىق مىقدار ئالسا بولىدۇ دەيدۇ. بۇ ئىبن باز ۋە ئىبن ئۇسەيمىننىڭ تەرجىھى يا ئىختىيار قىلىشى مۇشۇ دەيدۇ. وذلك لأنه بحجامة ولا بمعناها، لأنه لا يؤثر في البدن كتأثير الحجامة. بۇنداق بولۇش نېمىگە ئاساسەن دېسە، بۇ بىر ھىجامەت ئەمەس. ۋالا ھىجامەتنىڭ مەنىسى ھېلىقى پاستقا ئوخشاش، ھىجامەتكە ئەمەس، ھىجامەتكە ئوخشىغان مۇنداق بىر تەرىپىمۇ يوق بۇ. ئازغىنە بىر قاننى تەكشۈرۈش ئۈچۈن قان ئالغانلىق ناھايىتى بىر كىچىككىنە، بىر قوشۇق يا ئالدى يا ئالمايدۇ. بۇ ھىجامەتكە قىياس قىلغىلى بولمايدۇ، ئۇنىڭ مەنىسىگىمۇ قىياس قىلغىلى بولمايدۇ. ھىجامەتمۇ ئەمەس، مەنىسىمۇ ئەمەس. چۈنكى بۇ بەدەنگە ھىجامەت تەسىر قىلغاندەك تەسىر قىلمايدۇ بۇ. حكم أخذ الدم للتبرع. ئەمما باشقىلارغا بىر ئىئانە قىلىش ئۈچۈن، ياردەم قىلىش ئۈچۈن، خالىس بىر ياردەم قىلىش ئۈچۈن قان ئېلىشنىڭ ھۆكمى قانداق؟ بىر ئادەم، مەسىلەن، قان لازىمكەن. ئۇنىڭغا ئۆزىنىڭ مەلۇم مىقداردا قاننى مۇشۇ ياشاپ قېلىپ قالسۇن، ساقىيىۋالسۇن كېسىلدىن دەپ، بىر ياردەم قىپتۇ. بۇ قانداق دېسە، لا يجوز للصائم التبرع بالدم الكثير الذي يؤثر في البدن تأثير الحجامة، وهو اختيار ابن باز وابن عثيمين، وبه أفتت اللجنة الدائمة. روزىلىق ئادەمگە بۇ كۆپ قان بىلەن تەبەررۇق، كۆپ قاننىچۇ تەبەررۇق قىلىش دۇرۇس ئەمەس. مەسىلەن، 500 گرام يا ئۇنىڭدىن ئاز جىق، مانىغا ئوخشاش ئۆزىنىڭ سالامەتلىكىگە ھېلىقى ھىجامەت تەسىر قىلغان دەرىجىدە تەسىر قىلىپ قالىدىغان، ھوشى كېتىپ قالىدىغان، بەدەن ئاجىزلاپ كېتىدىغان، مانداق دەرىجىچۇ، مۇنداق جىق قان بەرسە بولمايدۇ، دەپتۇ. بۇ ئىبن باز، ئىبن ئۇسەيمىننىڭكى ئىختىيارى مۇشۇ ۋە بۇنى ھەم رەسمىي لەجنەت كومىتېتى، پەتىۋا كومىتېتلىرى ھەم مۇشۇنداق نېمە قىلدى، پەتىۋا بەردى مۇشۇنىڭغا دەيدۇ. بۇنىڭغا دەلىل نېمە دېسە، القياس على الحجامة. بۇنى ھىجامەتكە قىياس قىلىش. خوش. بۇ ھىجامەتتە ئىختىلاپ بار، يەنە بەزىسى ھېلىقى، بەزىسى سىڭدۈرىدۇ، بولمايدۇ دەيتتى يەنە. قايسى ئىككى خىل كۆز قاراش بولۇپ، ئىككىنچىسى بۇزۇپ قويدى دەيدۇ ھىجامەتنى. مۇشۇنىڭغا شۇ ئىككىنچى خىل كۆز قاراشقا قىياس قىپتۇ-دە. بۇنىڭغا ھىجامەت قىياس قىلىش. بۇ جىق قان بارغان ئادەمنىڭكى روزىسىنى بۇزۇپ قويىدۇ دېيىشىمىزدىكى بىرىنچى دەلىل ھىجامەت قىياس قىلىش. حكم الحقنة الشرجية. ھەم شەرجىيەتتىن ھېلىقى ھوقنا، مۇنداق ھېلىقى ئوكۇل بىر نەرسە، سۈيى، مۇنداق بىر نەرسە ماڭغۇزۇشنىڭ ھۆكمى. شەرجىيەگە مۇنداق مەقئەتنىڭكى، مەقئەت تەرىپىدىن. بۇنىڭغا بىر نەرسە، سۇيۇقلۇق بىر نەرسە ماڭغۇزۇشنىڭ ھۆكمى. من احتقن وهو صائم بحقنة في الشرج. بىر ئادەم نېمىكەن، روزىكەن ئۇ ئادەم، سائىمكەن. ئۇ ئادەمچۇ، مەسىلەن، بىر سۇيۇقلۇق بولامدۇ، بىر نەرسە ماڭغۇزۇپتۇ. بىر مەقئەت تەرىپى بىلەن، بىر ھوقنا، مۇنداق، نېمىدەك، شلەنكىدەك، ئۇ بۇ كىچىك بىر نەرسىلەر بىلەن. بۇنىڭدا ئىلىم ئەھلى، ئەھلى ئىلىملار، ئالىملار ئىككى خىل كۆز قاراش تۇرقى. بىرىنچى، القول الأول أن صومه يفسد. وهذا باتفاق المذاهب الفقهية الأربعة. الحنفية والمالكية والشافعية والحنابلة. وذلك لأن المادة التي يحقن بها واصلة إلى جوفه باختياره فأشبه الأكل. ھەم بۇ بۇزۇپ قويىدۇ دېگەن بىرىنچى خىل كۆز قاراش. ئۇنىڭ روزىسى بۇزۇلىدۇ دېيىشى بۇ تۆت مەزھەپ پېشۋالىرىنىڭ مۇشۇنىڭغا بىرلا كېلىشلەن. ئانداق بولۇش، چۈنكى ئېنىڭلەن ئۇ ماڭغۇزۇلغان بۇ ماددا بۇنىڭ ئىچكى قورساق تەرىپىگە يەتكۈچىدۇر بۇ ماددا. ئۆز ئىختىيارلىقى بىلەن بۇ ئەشەگە يەتكەن بولىدۇ. ئادەمنىڭ ئىچكى قورساق بۇ قىسمىغا بارىدۇ بۇ سۇيۇقلۇق، ئاشۇ مەقئەتتىن ماڭغۇزغان ماددا. شۇنىڭ بىلەن بۇ نەرسە ھېلىقى مەكۇلاتلارغا ئوخشاپ قالغان بولدى، يېمەك، تاماققا ئوخشاپ قالدى. مۇشۇ جەھەتتىن بۇ بۇزۇلىدۇ دەپتۇ. ئىككىنچى خىل كۆز قاراش، القول الثاني أنه لا يفسد صومه، وقد ذهب إلى ذلك أهل الظاهر، وهو قول طائفة من المالكية والقاضي حسين من الشافعية، وبه قال الحسن بن صالح، واختاره ابن عبد البر وابن تيمية، وذلك الآتي. ئىككىنچى خىل كۆز قاراش، بۇ ئادەمنىڭ روزىسى بۇزۇلمايدۇ دەپتۇ. بۇنىڭغىچۇ ئەھلى زاھىرلار بۇنىڭغا باردى دەيدۇ. زاھىر، يەنى ئىبن ھەزم ۋە ئىبن ھەزمچىلار گۇرۇھلىرى، ئىبن ھەزمدىن ئىبارەت، ئەمدى گۇرۇھ دەپ نېمە قىلمايلى، نېمە قىلىپ قالمىسۇن، قوپال بولۇپ قالمىسۇن. يەنى ئىبن ھەزمچىلار مۇشۇ كۆز قاراشقا باردى. بۇ بولسا يەنە مالىكىيچىلاردىن بولغان بىر تائىپىنىڭكى كۆز قارىشى بۇ. ۋە قازى ھۈسەيىن شاپىئىيدىن بولغان بۇ ئادەمنىڭ قارىشى بۇ. بۇنىڭغا ھەسەن ئىبن سالىھمۇ مۇشۇنداق دېدى. بۇنى ئىبن ئابدۇلبەر ۋە ئىبن تەيمىيە ھەم مۇشۇنى تاللىدى، ئىختىيار قىلدى. بۇنداق بولۇش، بۇ ئادەمنىڭ روزىسى بۇزۇلمايدۇ دېگەن، بۇزۇلماس سەۋەب تۆۋەنكى سەۋەبلەرنىڭ جەھىتىدە. مۇشۇ بۇزۇلمايدۇ دېيىشىمىز تۆۋەنكىنىڭ جەھىتىدە. بىرىنچى، إن الحقنة لا تغذى بل تستفرغ ما في البدن. چۈنكى بۇ ھوقنا دېگەن بۇ غىزالىنىدىغان گەپ ئەمەس بۇ. ئۇنىڭ روزىسى بۇزۇلمايدۇ دېيىلدى. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ ھوقنا دېگەن بۇ مەقئەتتىن ماڭغۇزۇلغان نەرسە، غىزالىنىدىغان، ئاشقازانغا بارىدىغان نەرسە ئەمەس، بەلكى بۇ بەدەندىكى نەرسىنى ئەكس قانداق قىلىدۇ؟ بل تستفرغ ما في البدن. بەدەندىكى تۇرۇپ قالغان ئۇ بۇ كېرەكسىز زەھەرلىك ماددىلارنى چىقىرىپ تاشلاش ئۈچۈن، چىقىرىۋېتىش ئۈچۈن، بوشىتىش ئۈچۈن قوللىنىدىغان بىر گەپ بۇنى. قورساقنى ئاچ تويغۇزۇش ئۈچۈن ئېغىز تۇرسا، ئۇ يەردىن بىر نەرسە ماڭغۇزغان ئىش بولامدۇ؟ بۇ قورساق بەدەندىكى كېرەكسىز زىيانلىق مۇنداق نەرسىلەرنى بىكار قىلىش ئۈچۈن، پارىغ قىلىش ئۈچۈن يول قىلىنغان ئىلاج بۇ، چارە بۇ. بۇ بىر غىزالىنىدىغان، ئاشقازانغا بېرىپ، ئۇ يېمەك-ئىچمەكنىڭ ئورنىنى باسىدىغان مۇنداق نەرسە ئەمەس بۇ. ئۇ ۋەجىدىن بۇ بۇزمايدۇ دەپتۇ. ولأن الصوم أحد أركان الإسلام ويحتاج إلى معرفته المسلمون. فلو كانت هذه الأمور من المفطرات لذكرها الرسول صلى الله عليه وسلم، ولو ذكر ذلك لعلمه الصحابة ونقل إلينا. چۈنكى روزا دېگەننى ئىسلامنىڭ ئەركانلىرىنىڭ، گەۋدىلىرىنىڭ بىر گەۋدىسى. بني الإسلام على خمس، شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وصوم رمضان والحج من استطاع إليه سبيلا. ساۋم مانا ئالاھىدە بىر، شۇ بىر بىناغا، ئىسلام دىنىمىزنىڭ بەش بىر بىناغا تەشبىھ قىلغاندا، بۇ بىنانىڭ، بۇ بەش، بىر بىنا دېگەن بەش قۇرۇلمىدىن پۈتىدۇ، تەركىب تاپىدۇ. تۆت تام، بىر تور ئۈستۈن. خۇددى ئۇنىڭكى بىرەر تام بولمىسا، ئۇنى بىنا دېگىلى بولمايدۇ. ئۇ ئۆينىڭ بىرەر تور ئۈستۈن بولمىسا، ئۆي دېگىلى بولمايدۇ. ئىسسىق-سوغۇق، ھۆل-يېغىن، بوران-چاپقۇن، ئوغرى-يالغان، ئۇنىڭدىن ئەمىن قىلالمايدۇ بۇ ساھىبىنى. ئاڭغا ئوخشاش بۇ ساۋممۇ ئىسلامىيەتنىڭكى ئاساسىي گەۋدىلىرىنىڭ بىرسى بۇ. مۇشۇنىڭغا ئوخشاش ئاساس قاتلامدىكى بىر رۇكنى بۇ. بۇنى تونۇشقا مۇسۇلمانلار ئېھتىياجى بار. ئەگەر بۇ ئىشلار، بۇ ھوقنا دېگەن گەپ، بۇمۇ روزىنى سۇندۇرۇۋاتىدىغان ئىش بولسا، ئەلۋەتتە رەسۇلۇللا ئەلەيھىسسالام تىلغا ئالغان بولاتتى، ئۇنى بايان قىلغان بولاتتى. ئۇنى رەسۇلۇللا ئەلەيھىسسالام ئەلۋەتتە ئۇنى تىلغا ئېلىپ بايان قىلسا، ساھابىلەر ئۇنى بىلىۋالغان بولاتتى. ئۇ ساھابىلەرنىڭ بىلىمى ئارقىلىق ئەۋلادتىن ئەۋلادقا ئۇلاشتۇرۇپ، ئاخىر بىزگىمۇ يەتكۈزۈلگەن بولاتتى، بىزگە نەقىل قىلىنغان بولاتتى. بۇ كەلمىدى بىزگە. ئۇنىڭ ئۆزى كەلمىگەنلىك، بۇنى ساھابىلەر ئۆگەنمىدى دېگەن گەپ. ئۆگەنمىدى دېگەن گەپ، رەسۇلۇللا تىلغانمىدى دېگەن گەپ. رەسۇلۇللا تىلغانمىغانلىقنىڭ ئۆزى بۇ مۇپتىراتنىڭ قاتارىدىن ئەمەس دېگەن گەپ. ئەگەر مۇپتىراتتىن بولسا، ئەلۋەتتە بۇ مۇسۇلمانلار ئېھتىياجلىق بولغان ئىسلامىيەتنىڭ گەۋدىلىرىنىڭ بىرسى بولغاندىن كېيىن، بۇنى ئاساسىي قاتلامنى ئىگىلەيدىغان ئالاھىدە بىر گەۋدە بولغاندىن كېيىن، بۇنى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەرگىز بۇنىڭغا قالدۇرۇپ قويمايتتى دېمەكچى ئىكەن. أن الأصل صحة الصوم حتى يقوم دليل على فساده. بۇنىڭغا دەلىل نېمە دېسە، يەنە بۇنىڭغا سەۋەب، بىرىنچى سەۋەب ئاۋۇ. إن الحقنة لا تغذى. ۋە ئىككىنچىسى، ولأن الصوم أحد أركان الإسلام. ئۈچىنچىسى نېمە دېسە، أن الأصل صحة الصوم. چۈنكى ئەسلى روزىنىڭ سىھھىتى ئەسلى. ئادەم كېچە نىيەت قىلىپ، كېچە ئورنىدىن تۇرۇپ، نىيەت قىلىپ، ئازراق كۆپ تۇرۇپ، ئۆزىنىڭ ماددىي ئىقتىدارىغا يارىشا بىر نەرسە يەپ ئىچىپ، مەسىلەن، قوپتۇ. ئۇ ئادەمنىڭ تۈگىدىگەن گەپ شۇ، سۈبھى يۈرۈپ كېتىشتىن بۇرۇن لېكىنلاملا يەپ ئىچەلىگەن بولسا، ئانىڭدىن كېيىن ئۆزىنى تۇتۇۋالالىغان بولسا، بۇ ئادەمنىڭ روزىسى دۇرۇس دېگەن گەپ. دېمەك، ساۋمنىڭ ئەسلى نېمە؟ ساۋمنىڭ ساغلام بولۇشى. بۇ ئەسلى. ئەمما ئۇنىڭ بۇزۇلۇپ كېتىشى خىلاپ ئەسلى. ئەمما خىلاپ ئەسلى قاچان چىقىدۇ؟ ئاي ئەسلى يوقالغان چاغدا. ياكى ئاي خىلاپى ئەسلىنىڭكى، ئاي ئەسلىنىڭچۇ يوقالغانلىقىغا، بۇزۇلغانلىقىغا بىر دەلىل تۇرغان چاغدا. بۇنىڭ بىر دەلىل يوق. حتى يقوم دليل على فساده. ھەتتا تۇغاي دەلىل، ئۇ ئەسلىنىڭكى بۇزۇلغانلىققا بىر دەلىل تۇغان قەدەر بۇ ئەسلى ئەسلى بويىچە داۋام قىلىۋېرىدۇ. بۇ ھېلىقى ئىستىسھاب دەيدىغان بىر گەپ بار. ئۇسۇل پىقھىدا بار بۇ. ئىستىسھاب دېگەن نېمە دېسە، ئۇ بىر نەرسىگە ھۆكۈم قىلىش، بىر نەرسىنىڭ سۇبۇتىغا يا ئۇ نەرسىنىڭ نەپىسىغا ئىستىسھابنىڭ دەلىلى بىلەن ھۆكۈم قىلىش. ھازىرقى زامان بولسۇن يا كېلەچەك بىر زامان بولسۇن، ئۇنىڭ سۇبۇتىغا ھۆكۈم قىلىش ياكى ئۇنىڭ ئەدەم سۇبۇتىغا ھۆكۈم قىلىش. نېمىگە دېسە، قاچانغىچە دېگەندە، ئۇنىڭ ئۆزگەرگەنلىكى بىر دەلىلنىڭكى قايىم بولمىغان قەدەر، ئۇنىڭ ئۆزگەرگىلى بىر دەلىل تۇرسا، خالاس، ئۇ ئەسلىنىڭ ھۆكمى ئۆزگىرىدۇ. ئۇنىڭغا، ئۇنىڭ بىر دەلىل بولمىسا، ئەسلى ئەسلى بويىچە ئىستىسھاب، يەنى بولۇۋېرىدۇ، داۋام قىلىۋېرىدۇ. دېمەك، ئەسلى رامىزاننىڭكى ئەركانلىرى پۈتكەندىن كېيىن ئۇ ئادەمنىڭ روزىنىڭ ساغلام، سەھىتى ئەسلى. بۇنىڭغا پاسادىغا ھېچقانداق بىر دەلىل يوق. مۇشۇ جەھەتتىن بۇ نېمە، بۇ ھۇقنەتۇ شەرجىيە، بۇ ئۇ ئادەمنىڭ روزىسىنى بۇزۇپ قويمايدۇ، دەپتۇ. توققۇزىنچىسى، ئەل قەترەتۇ فىل ئەنف، بۇرنىغا مۇنداق بىر نەرسىنى تىمتىش، بۇرنىنى تىمتىپ بېرىپ داۋالاش. بۇرۇن داۋالاش بولسۇن ۋە باشقا ئىچكى ئورگانىزم ئەزانى داۋالاش بولسۇن، بۇرۇن ئارقىلىق، ئاغزى بىلەن نېمە قىلىش مۇمكىن ئەمەسكەن. ئاغزى جوبۇلۇقلۇقكەن، مەسىلەن، بىز دوختۇرخانىدا كۆرىمىز، بۇرنىغا شلەڭگىنى تىقىپ قويىدىغان دېگەندەك. بۇرنىغا تىمتىشنىڭكى بىر ئۇسلۇبى. تىمتىشنى ئىشلىتىش بۇرنىدا. رامىزاننىڭ كۈنىزدە. ئەۋ سۇئۇتى. سۇئۇت دېگەنچۇ، بۇمۇ شۇ بۇرۇنغا دارى تىمتىش دېمەككەن. بۇنىڭ ئۆزى روزا بۇزۇپ قويىدۇ دەيدۇ. روزىنى بۇزۇپ قويىدۇ. بۇ، ھازا بىتتىپاقى مەزاھىبىل فىقھىيەتىل ئەربا، ھەنەفىيە ۋە مالىكىيە ۋە شەفىئىيە. بۇ پۈتۈن مەزھەپ پېشۋالىرىنىڭكى بىرلىكىگە مەسىلىلەر بۇ مانا. بۇنىڭغا قالغان دەلىل قايسى دېسە، قەۋلۇن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم فى ھەدىسى لەقىت ئىبن سابىرە. ۋە بالىغ فىل ئىستىنشاقى ئىللا ئەن تەكۇنە سائىمەن دېگەن. رەسۇلۇللانىڭ سۆزى. بۇ دەلىل شۇ. لەقىت ئىبن سابىرە دېگەن كىشى ھەققىدە. يېتەرلىك قىلغىن ئىستىنشاقتا. بۇرنۇڭ سۇ ئېلىشتا بەك سۇنى راۋۇرۇس ئال. بۇنىڭ ئېتىشقان دەرىجىدە. ئىللا ئەن تەكۇنە سائىمەن. لېكىن روزا تۇتقان بولساڭ، بەك ھەددىدىن ئاشۇرۇۋاتما. بۇنىڭ ئارقىلىق سۇ كىرىپ كېتىپ، روزاڭغا خەلەل يېتىپ قالمىسۇن دېگەن. بۇ ئىستىنشاقتا بۇ بىر، بۇنىڭ بولۇپ قېلىش بىر ئېھتىماللىق. بۇ ئىستىنشاق بۇرنىغا سۇ ئالغان ئادەمنىڭ بۇ سۇنىڭكى ئىچىگە كىرىپ كېتىشى ئېھتىماللىق، كىرىشى مۇمكىن، كىرمەسلىكى مۇمكىن. بۇنىڭ ئۆزىدە مەنھىي بولغان يەردە، ئاۋۇ مۇئەككەد بولغان نەرسە قايسى بۇ؟ بۇرنىدىن سۇنى تېمىتتى دېگەن گەپ كىرىش ئېنىق بولدى. بۇ ئىستىنشاقتا بۇ ئۆتۈشى مۇمكىن، ئۆتمەسلىكى مۇمكىن. احتمال على الطرفين بولغان نەرسە. بۇ مەنھىي بولغان يەردە، مۇئەككەد بولغان نەرسە ئەلبەتتە بۇ نېمە بولىدۇ؟ روزىنى بۇزۇپ قويىدۇ دەيدۇ. بۇ ئەلبەتتە مەنھىي دېمەكچى. وجه الدلالة. دالالەتنىڭ ۋەجھىسى. الحديث يدل على أنه لا يجوز للصائم أن يقطر في أنفه ما يصل إلى معدته، فالأنف منفذ إلى الحلق ثم المعدة، كما هو معلوم بدلالة السنة والواقع والطب الحديث، كما أن نهي النبي صلى الله عليه وسلم عن المبالغة في الاستنشاق يتضمن النهي عن إدخال أي شيء عن طريق الأنف ولو كان يسيرا، لأن الداخل عن طريق المبالغة شيء يسير. ئەمدى بۇ دالالەتنىڭ ۋەجھىسى قانداق دېگەندە، يۇقىرىقى ھەدىسنىڭ، ھەدىس ئۇقتۇرىدۇ. شۇنىڭكى بۇ روزا تۇتقان ئادەمچۇ بۇرنىغا بىر نەرسىنى تېمىتىش دۇرۇس ئەمەس. روزا تۇتقان ئادەمنىڭ بۇرنىغا، ئۇنىڭ ئاشقازىنىغىچۇ يېتىدىغان نەرسىنىڭ ئۆزىنى تېمىتىش دۇرۇس ئەمەس دېگەن چىقتى. چۈنكى بۇرۇن بۇما بىر ماۋۇ گالنىڭكى بىر ئۆتۈشمە ئورنى. بۇ گالغا بارغاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن ئاشقازانغا ئۆتۈش ئورنى. بۇرۇن ھەلقىما، بۇرۇن ھەلقىگە قەدەر بۇ بىر ئۆتۈش ئورنى، ئاشۇندىن ئۆتىدۇ. ھەلقىگە بارىدۇ. ھەلقىگە بارغان نەرسە ئاشقازانغا بارىدۇ-دە. ئۇ قانداق بۇ؟ بۇ رەسۇل ئەلەيھىسسالامنىڭ بۇ سۈننەتنىڭ دالالىتى بىلەن مەلۇم، ھەم ئەمەلىيەت بىلەنمۇ شۇنداق، ھەم يېڭى تېببىي ئۇسۇللار، تېببىي نېمە بىلەنمۇ، تەجرىبە بىلەنمۇ شۇنداق. ئاخىرى بۇنىڭكى ئاشقازانغا بارىدىغانلىقى، ئاخىرقى بېكەت، ئاخىرقى مەرھەلە بۇ بۇرۇندىن تېمىتقان سۇنىڭ ئاخىرقى بېكەت قايسى؟ ئاشقازان ئىكەنلىكى بۇ يېڭى تېببىي ئۇسۇللار بىلەن ھەم ئىسپاتلاندى. بۇ دەلىل. قانداق چوقۇم رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ بۇرۇنغا سۇ ئېلىشتا بەك ھەددىدىن ئاشۇرۇشتىن چەكلىگەنلىكى ئۆز قوينىغا ئالىدۇ-دە، بۇ بۇرۇن يولى ئارقىلىق ھەر قانداق بىر نەرسىنى كىرگۈزۈشتىن چەكلەشنى ھەمچۇ ئۆز قوينىغا ئالىدۇ دەيدۇ. گەرچە ئازغىنا بولغان بولسۇن بۇ نەرسە. بىر نەچچە تېمىم بولغان بولسۇن. چۈنكى مۇبالىغە يولى ئارقىلىق، ھەددىدىن ئاشۇرۇۋېتىش يولى ئارقىلىق كىرگەن نەرسە نېمە؟ مۇبالىغە يولى ئارقىلىق، مۇبالىغەت يولىدىن كىرگەن نەرسە ناھايىتى ئازغىنا بىر نەرسە. جىق بۇ تۈگەتكۈدىغان نەرسە ئەمەس. يا بىر ئىككى، بىر نەچچە تېمىم بولغان بولىدۇ. شۇنىڭ ئۆزىمۇ مەنھىي بولغان يەردە، شۇنىڭ ئۈچۈن رەسۇلۇللا ئەلەيھىسسالام بۇنى نەھىي قىلغان دەيدۇ. مۇبالىغەت يولى ئارقىلىق كىرگەن نەرسىچۇ ناھايىتى ئازغىنا بىر نەرسە. دېمەك، بۇرنىدىن كىرگۈزۈلىدىگەن ھەر قانداق دارا، ئۇ بۇ بىر نەرسە بولسا، تېمىتىدىغان نەرسە روزىنى بۇزۇپ قويىدۇ دېمەكچى دەيدۇ. خوش، بۈگۈن دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئاللا خالىسا ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.